منهنجو دٻلو الائي ڪاڏي ويو، منهنجي دٻلي لاء ڏسان ماسي مور ادي موران کان سڱ وٺان ويو، نه ته دٻلو ته مون کي سڄو ڏينهن لڀي ئي نه ٿو. هاڻ اڄ اچي دٻلو ته ڏسانس ويو، پوء وڃي ادي موران کان سڱ وٺان منهنجي دٻلي لاء. ڏسان ڀلا فون ڪيان ته من نمبر لڳي. هلو ادي موران آهين؟ ها ها پوء ادي موران اهو منهنجي دٻلي لاء آئون توکان سڱ وٺان ڏينهن ته ڀلا آئون اچان. نه ادي نه منهنجو دٻلو ڏاڍو ڀلو آ ڪم ڪار سڀ ٿو ڪري تو وٽ اچان ٿي هاڻ ڏسان دٻلي لاء سڱ وٺان. ها ٺيڪ آ پوء ڀلي تون صلاح ڪر پوء آئون اچان ٿي. منهنجي دٻلي لاء سڱ وٺان توکان. ادي مورا ڏي خبر تنهنجو ڇوڪرو چپون ڪٿي آ؟ ڇو پنهنجي ڇوڪري وانگر رول آ ڇا؟ مانجو ڇوڪرو ته ويو آ مارڪيٽ صبح کان موٽيو ئي ناهي. مانجو ابو دٻلو الائي ڪٿي آ؟ ها تنهنجو به ائين ئي آ. هل پوء ته ڏاڍي پريشاني ٿي وئي جو. پوء ڀلا آئون تو وٽ هڪڙي ڳالهه سوچيم، منهنجو ادي مورا کان آئون سڱ ڪو رشتو وٺان. الله ڪري ادي مورا ها ڪري، پوء مانجو دٻلو رول به نه ٿيندو، پوء ننڍڙا ننڍڙا ٻچڙا ٿيندا ائين کيڏا ڏيندس لا اله الا الله لا اله الا الله. مانجي ٻچڙي جي شادي ٿي پئي دٻلي جي. منهنجي اڱڻ تي مور لڳي وئي بهاري منهنجي اڱڻ تي مور لڳي وئي بهاري منهنجي دٻلي جي آهي شادي منهنجي اڱڻ تي مور لڳي وئي بهاري گلن لائي گلزاري منهنجي اڱڻ تي مور لڳي وئي بهاري لڳي وئي بهاري گلن لائي گلزاري لڳي وئي. مانجو دٻلو اچي ويو مانجو ابو ٻچو دٻلو اچي ويو آهيان ڏسانس ڇا آهي ابا دٻلا ملڪا وٺي ماما هي نه ڪاٿو آندئي پئسا هي مارڪيٽ مان وٺي آيو مارڪيٽ مان ته وٺي آيو پر پئسن کان سواء ڪهڙي شيء ٿي ملي مانجا پا اما بنا جيڪي تو نه ڪما وٺي ماما ڪا ٻيڙي ترئي مون توکي سودي لاء پئسا ڏنا تون وري ليپ ٽاپ وٺي ڀڳين. اسان جي گهر ۾ اٽو ئي ناهي ڪاڏي وڃون اسان جي بک مري وينداسين تون هي ڇا ڪيو. تنهنجو ابا شوق ته آهي پر اسان جي غريبت. وڏي ته آ ابا دٻلا پر هي تو ڇا ڪيو. ابا دٻلا هي ڇا وٺي آيو آهين. هي ته وڏي وڏي چينلن ۾ سهراب سومرو هلائيندو آهي ڇا چوندا آهن انٽرنيٽ ۾ اڳتي پوئتي هي پاڻ غريب ماڻهو. امان منهنجو يار دبئي ويو نه امان انهي کي مون چيو انهي مون کي چيو تون اهڙا وڏي پڪڙي وڃان بابا چپ آهي مون کي هاڻي انٽرنيٽ هلائڻ امان هاڻي مون کي انٽرنيٽ هلائڻ ڏي ابا دٻلا هي ڇا لاء ويٺا آهن پنهنجو گذر ئي ڪونهي پرسو ڏي هيڏانهن ابا دٻلا پنهنجو گذر ئي ڪونهي ڪم الله ڪري ابا دٻلا تون ڏسي ڇڏين هي ڳالهه تنهنجو پيء ته ڪاڏهن جو مري ويو، مان تنهنجو پيء به آهيان، ماء به آهيان، ابا تون سمجهه. سمجهي وئين؟ پپجي پئسو ئي ڪونهي پپجي توکي. ڪير سمجهائي منهنجي دٻلي کي، پيء گهر ۾ ڇا سوچي رهي هوندي، غريب ماڻهو. ماريان نه، ڪٽيان نه، غلطي ٿي وئي. منهنجو ٻچڙو الله ڪري خوش هجي، ڀلا هي به هلائي من ڪا سمجهه اچيس. اسلام عليڪم دوستو دوستو اسان جي چينل آ قلندري ڪبوتر هي ماسي چپنا هي جيئن دٻلو هي ٻئي ايڪٽنگ توهان کي ڏيکاري جي چينل پسند اچي ويڊيو پسند اچي ته لائڪ ڪجو چينل کي سبسڪرائب ڪجو ويڊيو کي شيئر ڪجو ملنداسين وري ٻي ويڊيو ۾ الله حافظ ماسي چپنا دٻلو ڏسندا رهجو ماسي چپنا ۽ دٻلي کي مهرباني.